قبل ما نبداو لا سيري، اولا ان اوكسيدون هذا سي اتونسيون سي لو ديبي ديال الكور ديال الشيمي ديالكم، يعني البدايه ديال الدرس الاول في الشيمي، راه ضروري تعرفوا هذه النوصيون هذو. ان اوكسيدون ولا ان ريدكتور سي اون اسبيس كابابل دو ليبيري ان او بليزيور الكترون، هاد التعاريف ضروري نعرفوهم. ان اوكسيدون سي اون اسبيس كابابل دو كابتي ان او بليزيور الكترون. ان كوبل اوكسيد ديما تنديروا الاوكسيدون الفوق والريدكتور لتحت، سي لونسومبل فورمي باغ ان اوكسيدون ان ريدكتور كي سو كوريسبون دون لا ميم دومي ايكواسيون، يعني ديما تنكتبوا لا دومي ايكواسيون بحال هكا، لوكسيدون تيكون وحدها لي زيليكترون دو فليش وريدكتور. ممكن نعطي ان اكزومبل فيت في، عندي مثلا زيد ان دو بلس زيد ان كوم كوبل، لا دومي ايكواسيون كوريسبوندونت هي زيد ان دو بلس بلس دو زيليكترون نو دون زيد ان. دابا المشكل هو الى عندي باغ اكزومبل شي كوبل اللي ما فيهش اللي فيه دي زاتوم اوتر كو لوكسيجين والهيدروجين. باغ اكزومبل جو في بروندر CR2 O7 de moins CR3 plus. Donc je remarque bien au machine halana, là c'est facile, Zn de plus plus des électrons dans Zn. Voilà qu'il me dit qu'on a dit un ion polyatomique, ça veut dire qu'il y a beaucoup de les atomes. Là, même que je dis directement CR2 O7 de moins Tni CR3 plus. D'abord, il dit des étapes. Des étapes باش ما نغلطش في ليكواسيون، حيت لا ماجوريتي ديال لي زيليف تيغلطو في لي دومي ايكواسيون، دونك اوتوماتيكمون ليكواسيون بيلون تتكون غلطة. دونك اش تدير؟ أول حاجة جيكيليبا لي زاتوم من غير الأكسجين والهيدروجين، عندي هنا لو كروم دو زاتوم، عندي أن سول أتوم إيسي، دونك جو دوا ملتيبلي باغ دو إيسي، داكوغ؟ من بعد هادي هي ليتاب الأولى، أون إيكيليبا لي زاتوم أوتر كو الأكسجين والهيدروجين. تنمشي نقلب على لي زاتوم من غير الاكسجين والهيدروجين و تاني كليبريوم، هني عندي جوج، عندي هنا وحده غتقول لي هاد 3 بلس اتونسيون سي لا شارج، دونك دو زاتوم دو كروم. من بعد جي كليبا لي زاتوم دوكسجين و ناجوتون دو لو، دونك ايسي كاين 7 اكسجين، دونك اوتوماتيكمون جو دوا اجوتي 7 اش 2 او. من بعد ليتاب سويفونت سي ايكيليبري لي زاتوم دوكسجين، ضروري تبعو هاد المراحل. On équilibre les atomes d'hydrogène par H+. Je suis en train d'hydrogène à 14, donc automatiquement j'ajoute 14 H+. Et enfin, j'équilibre les charges électriques par les électrons. Je suis en train de faire une charge, donc si je compte ici, tu as plus 6, ou là, tu as 14 moins 2, tu as plus 12. ديما لي شارج تيكونوا في البلاصه في الجهه فاش تيكونوا لي شارج كثار، جو رماركي ان بلس 12 كبر من 6، دونك جاجوت لا ديفيرونس 12 موان 6 هي 6، دونك جاجوت 6 ديال لي زيليكترون. دونك جيسبيغ انكم فهمتوا لي زيتاب. ديما هادي اون ميليو اسيد داكوغ، و سي جينيرالمون لو كا ديالنا، اما اسيد ولا نوتر. داكشي علاش تزيدو هاد H+، لأن منين غادي يجينا هاد H+ من لو ميليو أسيد، داكوغ؟ جو بو فو دوني أن أوتر إكزومبل، مثلا S 4 أو 6 دو موان مع S 2 أو 3 دو موان، S 2 أو 3 دو موان، دونك إيسي جو غوماك بأنه عندي j'équilibre les atomes, donc c'est-à-dire l'un des réactifs à gauche ou l'autre à droite, ou c'est-à-dire deux flèches, donc attention à la mesure, on va utiliser la demi-équation pour les réactions. On a d'abord la demi-équation. Donc j'équilibre les atomes entre l'oxygène et l'hydrogène, c'est le soufre, on dit un arbre, on dit le juge, je dois multiplier par deux. Mais ben, j'équilibre les atomes d'oxygène, on dit un asta. On dit qu'il y en a 2 fois 3, c'est 6, donc c'est équilibré. Troisième étape, c'est équilibrer les atomes d'hydrogène, bah H+, il n'y a pas d'hydrogène, mais qu'est-ce l'hydrogène? Enfin, j'équilibre les charges par les électrons. Donc ici, on dit moins 4, la charge, on dit qu'il y en a moins 2.
je remarque bien moins 2 que par moins 4, donc automatiquement, je dois ajouter moins 2 moins moins 4, ça veut dire plus 2. Le kibir n'a qu'un sraire. Donc, j'ajoute 2 électrons ici. Et d'ailleurs, dima hada li oxydant, on les connecte à les électrons. D'accord? Vas-y, avant même de le paragraphe suivant, wesh, ce fin de la partie à 10, s'il vous plaît. Et la partie. Monsieur, Oui? quelle est la différence entre un milieu basique et un milieu acide? Voilà. Donc, il a quand même dit un milieu basique. L'infrared, je veux équilibrer la demi-équation au milieu basique. Le milieu acide, il connaît l'H+. La source de l'H+, c'est l'acide. Donc, l'infrared indique le milieu basique au lieu de le milieu acide. Mais on a dit cette fois l'équation. Ou alors, l'infrared indique le milieu basique. C'est-à-dire les mêmes étapes. Les mêmes étapes. اللي درت دابا حتى تنوصل لهاد المرحله هادي. دونك اش تندير؟ تمشي نقلب على شحال من اتوم ديدروجين، شحال من ايون اش بلس كاين 14. دونك جاجوت دو بار اي دوتر، غادي نكتبها بلون مغاير. جاجوت ايسي بلس 14 اش او موان، و جاجوت ايسي بلس 14 اش او موان. يعني تنتبع نفس المراحل حتى تلقى ليكواسيون او ميليو اسيد. عاد تنمشي نشوف شحال من اش بلس كاين عندي، تنزيدو دو بار اي دوطخ لو ميم نومبر ديال اش او موان، باش هاد اش او موان مع اش بلس تنحولو لاش دو زو. سافو دير هاد 14 اش او موان بلس 14 اش بلس راه هي 14 اش دو زو. يعني ليكواسيون ديالنا دون ان برومي طون تتولي سي ار دو او سات دو موان بلس 14 اش دو زو plus 6 électrons, ma digite d'eau, nous donne 2Cr3 plus, plus 7H2O, plus 14H au moins. Donc, je simplifie par 7H2O. 7H2O, donc l'équation finale d'Yalad le couple, le milieu basique, il y a Cr2O7 de moins, plus 7H2O, plus 6 électrons, nous donne 2Cr3 plus, plus 14H au moins. Et là, l'acheté là-bas, mais qu'est-ce H plus, mais qu'est-ce l'acide, qu'est-ce juste H au moins. C'est-à-dire qu'il y a la demi-équation au milieu basique relative à la couple là-bas. Voilà qui, rah, ma gadi, je s'est amelou, m'hna s'est amelou, dima, voilà où ma gadi, le conche, le milieu acide, alors automatiquement, gadi, n'a de mourir, le milieu acide, hna ya. L'acheté, les réactions d'oxydéreduction, dima, à une réaction d'oxydoréduction, il met en jeu deux couples. Le couple T simple acide, l'oxydant, ou l'hydrate en rouge, fait le couple 1, ou l'autre couple T simple réducteur. Et d'un dimantoma, peut-être que le couple est en confitmerie, peut-être que les espèces, les dernières, les bidaires, les netlandes parfois, tu as fait un les réactifs. Tu as écrit l'équation de la réaction, tu as écrit les produits. تتشوف لي كوا تتشوف لا سوليسيون وتمشي تشوف لي كوبل وتتسطر على لي زيسبيس اللي درنا في البدايه. داكور اون فا فوا ان اكزومبل. دونك ايل اباري ايل اباري اوكان الكترون في ليكواسيون بيلون، ما كايناش شي ايكواسيون بيلون فيها لي زيكترون. ردوا البال، ديما تنقلبوا على لو بلو بيتي ملتيبل كومان ديال لي دو نومبر ان 1 و ان 2. دونك لوكسيداسيون تنبداو بلو ريدكتور حيت سطرت عليه حيت هو اللي تفاعل، وفي لا ريدكسيون تنبدا بلوكس حيت هو اللي درت اون روج. لاحظوا هنا عندي ان ان الكترون، عندي ان دو، اتونسيون ممكن يكون اش بلس، ممكن يكون اش دو زو اكسيتيرا. انا جي بري جوست دي زيكزومبل سامبل. اي اونفان تنضرب الاولى في ان دو، سي مثلا ان ان و ان دو ما عندهمش نو سون با دي ملتيبل، في هذه الحاله هذه جو دوا ملتيبلي لا بروميير بار ان ان ou la deuxième par N2. D'accord? Alors, je vous fais un exemple. Diel, c'est l'équation de la réaction. Et alors, vas-y. Mitel, les frères, attends, comment est-ce que j'ai fait? Et dans l'ahdo, les solutions, à dire, moi, les étapes, les comptes d'héros, tout le monde, le bête, c'est vrai, à dire, on mélange une solution de permanganate de potassium avec une solution de sulfate de fer 2. Ou attends, comment les couples cadéliques.
نشوفوا بعدا باردون، نشوفوا بعدا واش كاينه رياكسيون او با. لاحظوا هاد كا بلوس سي ان كولور، اي مونو 4 موا سي لوي كي اي كولوري، و اف او دو بلوس سي برسك ان كولور، و اس او 4 دو موا سي ان كولور. نشوفوا واش كاينه رياكسيون او با. فوالا، à votre avis, est-ce qu'il y a la réaction ou pas? Oui, il y a la réaction. Oui, oui. À l'âge, il y a une disparition de la coloration violette. Donc, ce qui est important d'abord, c'est écrire l'équation de l'oxydation, réduction, et en déduire l'équation bilan. Donc, tout le monde va dire, il y a des gens qui ont fait l'équation, تمشي لي زيسبيس لي درتي خلط في البدايه. اش خلط في البدايه؟ درت ك بلس ام ان و 4 موا، اي اف او دو بلس، اف او دو بلس سو 4 دو موا. هادو هما لي سوليسيون لي خلط، غيعطيكم هاد لي كوبل هادو. انا اش غادي ندير؟ غنمشي نسطر على لي زيسبيس لي كاينين في لي كوبل وكاينين في لي سوليسيون. دونك خلط ام ان و 4 موا وخلط اف او دو بلس. Je remarque que Benaka plus Makeshana, donc c'est un ion spectateur. SO4 de moi, c'est un ion spectateur. Et d'ailleurs, puisque la couleur de l'élément 4 mois, je sais bien que l'élément 4 mois est l'étoile. Donc, je aide les réactions. Là, je vais écrire l'oxydation, réduction, et enfin, équation bilan. L'oxydation Fe de plus. تعطينا Fe3+. هنا فين تدير لي زيتاب اللي درنا قبيله؟ هنا ما عندناش مشكل، لان غادي نزيدو فقط ان سول الكترون سي. وعاوتاني لا ريدكسيون سي لوكسيدوس كي رياجي، دونك Mn او 4 موا نو دون Mn دو بلوس. تنتبع المراحل، لي زاتوم غير الاكسجين والهيدروجين موازدين Mn Mn. الاكسجين j'ajoute 4H2O, j'ajoute 8H+, et on dit les H, les charges, on dit 8 moins 1, c'est plus 7, ou on a plus 2, donc je dois ajouter 5 électrons ici. Donc je remarque, BNAO, on dit plus 1 électron, ici plus 5 électrons, on dit par 5. Ben, je trouve le plus petit multiple commun, DL1 ou 5, alors il y a 5. Donc, à tous les 5 Fe de plus, plus Mn au 4 moins, plus 8H plus, flèche Hda, Dolben, dit ma flèche Hda, 5 Fe 3 plus, plus Mn de plus, plus 4H2O. A dit l'équation B. Donc, on a fait l'exemple là. Dans Thomas, ma radicherté ou combien sur la vidéo, on mélange. Une solution de permanganate de potassium avec une solution de sulfate de fer 2, et on remarque bien là-haut qu'il y a une disparition de la coloration violette de la solution. Écrire les demi-équations, l'équation bilan. La chimère des tirots, c'est une chimère du couple, c'est une les espèces, les chalotnaf libidaya. J'écris l'oxydation, c'est un bdable réducteur, et une espèce qui a joué le rôle de le réducteur, et Fe de plus. Ou l'espèce qui a joué le rôle de l'oxydant, il y a même 4 mois. Ou t'as dit l'équation bilan. Voilà. Monsieur. Oui, vas-y. Monsieur. Ma quand tu bouges les états de maintenant, par exemple, Fe, ou est-ce solide, ou la liquide, ou la. Ah, si, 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 d'arrori. En arrière, je ne sais pas, mais tu sais, normalement, on a insisté à la chaîne, à la salle des tests. هما ديجا كيكونوا عاطينهم لينا في وي بيان سور تعطيهم لكم غادي يقول لكم ك بلس ا كو اي مونو 4 موا ا كو وي داكور ميرسي اكزرسيس 1 écrire les demi-équations oxydantes suivantes غادي ندير la correction ديال هاد les différentes réactions وانتم من بعد vous notez les remarques الا كاين شي واحد ما فهمش شي équation de la chéhaja, et si vous voulez, le bel. Et là, vas-y, radine bdab la première, les NO3 moins NO, NO3 moins, deux flèches, NO.
J'équilibre les atomes, rien l'oxygène, l'hydrogène, c'est l'azote, équilibré. Les atomes d'oxygène, on dit 4 anayas, on dit 1 anayas, donc je dois ajouter 2 H2O. Donc, elle dit, c'est une source d'erreur. Acheter de l'éclame, tu as 3 anayas, tu as 2 H2O. Là. Parce que tu vois, j'ai un oxygène qui est là, ou j'ai un oxygène qui est là, ou j'ai un khas. Khas 2 H2O. J'ajoute les hydrogènes, plus 4H+. Enfin, les électrons, la charge de l'ANA, c'est 0. La charge de l'ANA, c'est plus 4 moins 1, et il y a plus 3 électrons. Adia, la demi-équation, l'oula. Dirulhra, déjà peut-être, donc l'aouda quand même, C2O4. Les atomes, l'oxygène, l'hydrogène, c'est le carbone, 2. L'oxygène, moins. L'hydrogène, H2, donc je dois ajouter 2H+. Les charges ici, c'est 0, et ici, c'est plus 2, je dois ajouter 2 électrons. Et là, vas-y, ClO3 moins Cl2. Les atomes de l'oxygène, l'hydrogène, c'est le chlore. Je dois multiplier par 2. Les atomes d'oxygène, Sta, donc je dois ajouter 6H2O. Sta fois 2, c'est 12, donc je dois ajouter 12H+. Et enfin, les charges, ici c'est 0, ici c'est plus 12, moins 2. Réuni, il y a plus 10 électrons. L'autre, O2, H2O2. Les atomes, là, l'oxygène, l'hydrogène, ma kainich. L'oxygène, moins. L'hydrogène, j'ajoute 2H+. Les charges, 0 plus 2, donc j'ajoute 2 électrons. L'autre, SO2, double flèche, S2, O3 de moins. Donc, j'efface peut-être ici, ben, je vais mettre l'espace. SO2. Là, les atomes de l'oxygène et l'hydrogène, le soufre, 2. L'oxygène, je dois ajouter une molécule de l'H2O. Les atomes d'hydrogène ici, c'est 2, donc je dois ajouter 2H+. Ou peut-être, à donc, les galops, ou est-ce qu'il y a une équation, mais fait les électrons. Ou l'équation qui est le plus difficile. Là, la charge de l'ANA, c'est moins 2. Ou la charge d'ANA, c'est plus 2. Ou tu sais, ou est-ce la charge bhal-bhal. Non. Alors là, moins 2, il y a plus 2. Ce n'est pas la même chose. Plus 2 est supérieur à moins 2. Donc, je dois ajouter ANA plus 2 moins moins 2. Il y a 4 électrons. D'accord? Et donc, Hadi, Mohim, Majidan, هذه وهذه تكون فيها دي سورس ديرور فازي لوتر وصلنا دونك توجور وصلنا بوتيتر اش دو او 2 ولا اس 2 او 3 دو موان لو سوفر 2 لوكسيجين 3 اش 2 او الهيدروجين 6 اش بلس enfin plus 6 moins 2 c'est plus 4 électrons. H2O2, on est là. H2O. Les atomes de l'oxygène, l'hydrogène, j'ajoute H2O ici. Normalement, je dois ajouter H2O. Mais si tu en drop, juste je vais équilibrer l'oxygène. Non, j'ajoute. Et là, H2O, ça veut dire H2O plus H2O. Donc, chez là, je vais dire 2H2O. J'ajoute les hydrogènes, on dit N4, on dit juge, donc 2H+. Les charges, un A0, un A plus 2, donc plus 2 électrons. L'autre, HiO, I moins, deux flèches, l'iode, moins, l'oxygène, H2O, l'hydrogène, un D, un A, deux hydrogènes, un D, un seul hydrogène, je dois ajouter un H plus, un A, un A, un A, c'est moins 1, un A, c'est plus 1, donc je dois ajouter 2 électrons. C'est-à-dire, donnez le bas, s'il vous plaît. Enfin, MnO2, Mn de plus, j'ajoute les atomes Mn moisnine, 2H2O, donc j'ajoute ici 4H+, et enfin, 4H+, on a plus 2, je dois ajouter 2 électrons. Voilà l'exercice 1. Oustad, alors je dirais 4 mois, avec l'équation, avec demi-équation. Là, il y en a une fois, bon. Hadi. Le bien. Il y a le S2 O3 de moins. Ah, ok.
ديال واش ديال ديال اس او 2 سي صح هذه لا اللي فيها اف 2 او 3 2 موان اف هذه هذيك شحال لا شارج ديالنا دونك جوتيليز اون كولور لا شارج ديالنا سي 0 ولا شارج ديال هنا قبل ما نزيد لي زيليكترون سي بلس 6 موان 2 اللي هي بلس 4 هي بلس 4 دونك شنو جبتي 4 الكترون فازي دوتر كيسيون مسيو وي مسيو بالنسبه لا دومي ايكواسيون اللي فيها اش اي او اي موان اها زدنا في ديك الجهه اش 2 زو ياك وي وبالنسبه لتما لسات درتي اش بلس انا لسات درت تما 2 اش بلس حيتاش لا ولكن كاينه واحد اش هنا ولكن ديك اش بلس تعرف ديك ديال اش 2 زو نو نو جيكيليبر لي زاتوم ديدروجين شحال من اتوم ديدروجين سي سي 2 وشحال لي زاتوم ديدروجين قبل ما نزيد اش بلس سي 1 شحال خاص وفين خاص داكور صافي استاذ فهمت داكور فازي دوتر كيسيون دونك اون باس بوتيتر صافي اون باس وي مسيو يلا فازي فوالا ولكن غادي نعطيكم واحد لاستوس سي بوبلي استوس دونك جو فيرم لي ميكرو ونعطيكم هاد لاستوس هذا ردوا لي الباس سي دابا بارفوا ليليف تيكون عنده دي كوبل غنعطيكم دي زيكزومبل بحال مثلا غنعطيكم اس او 2 اس 2 او 3 دو موان مع اس 2 او 3 دو موان اس او 2 يعني مثلا في ان كونكور ولا في اون كيستيون ديال الوطني غادي يعطيو غادي يقول لكم دوني لي كوبل دونك خاص التلميذ يعرف فينا هو لوكسيدون وفينا هو الريدكتور غير من خلال لاناليز ديال لي زيسباس شيميك بلا ما يدير لي دومي ايكواسيون يعني ا فوتر افي الا سميت هادي ا وهادي بي غنسولكم الا وحده فيهم اللي صحيحه واش ا او لا بي غادي واحد غادي يمشي يدير لي دومي ايكواسيون وغادي يحط هذاك اللي عند حداه لي زيليكترون الفوق حيت سي ان اوكسيدون ولوتر اللي ما محتاج لي زيليكترون هو الريدكتور لا خاصنا نورمالمون الا عندي بحال هاد لي دو لي زيسبيس وبغيت نعرف فين هو الاوكسيدون وفين هو الريدكتور تندير نفس لي زيتاب اللي درنا قبيله ولكن تنديرهم في دماغي باغ اكزومبل ici بغيت اس او 2 مع اس 2 او 3 دو موان بغيت نقلب على الاوكسيدون ici جيكيليبر لي زاتوم من غير الاكسجين والهيدروجين يعني تندير نفس لي زيتاب اللي درت قبيله ولكن بلا ما نكتب لي كل دومي كواسيون يعني ما نمشيش جوسكو بو اول حاجه جيكيليبر لي زاتوم من غير الاكسجين والهيدروجين بحال هنا عندي 2 ici ليتاب سويفونت هي اللي عنده الاكسجين كثير راه هو الاكسيدون ديريكتومون دونك نعاود اول حاجه جيكيليبر لي زاتوم من غير الاكسجين والهيدروجين ليتاب سويفونت هي اللي عنده الاكسجين كثير راه هو الاكسيدون دونك ici عندي هنا 4 عندي هنا 3 دونك اوتوماتيكمون هذا هو الاكسيدون هذا هو الريدكتور اذا لو كوبل جوست هو هذا اذا هذا صفر غنعطيكم ان اوتر اكزومبل وعاد نحل الميكرو الا كاين شي كيسيون الا كاين شي كيسيون مثلا عطيتكم او 2 مع ولا نعطيكم باردون نعطيكم فوالا او 2 مع اش 2 او 2 فين هو الاكسيدون هنايا اذا هذا سي ان اوتر اكزومبل اش درنا اش قلنا قبيله جيكيليبر لي زاتوم من غير الاكسجين اوغوزمون هنا ما كاينينش اذا ليطاب الثانيه يعني الاولى هنايا هي اللي عنده الاكسجين كثير هو الاكسيدون مالوغوزمون هنا بحال جوج جوج هنا تندوز لا ثوازيام ايطاب اللي عنده الهيدروجين قليل راه هو الاكسيدون
Donc, automatiquement, le couple est O2, H2O2. Donc, l'étape là, l'équilibrage des atomes de l'oxygène et de l'hydrogène. Mais je vais, j'équilibre. En fait, l'air de l'oxygène qui tire à l'oxydant. L'oxygène A ou l'oxygène moins, c'est une deuxième étape delta. Donc 1, 2, 3. Et il y a l'air de l'hydrogène qui à l'oxydant. Donc l'oxygène qui tire l'étape tania, l'hydrogène qui tire l'étape delta. L'infrared, annao, ma kainch l'oxygène à la moins, ou ma kainch l'hydrogène à la moins. Exemple, à titre comme maintenant S2 ou 3 de moins, ma S4 ou 6 de moins. Brique le couple, finalement l'oxydant parmi les deux. L'étape 1, j'équilibre les atomes de l'oxygène et l'hydrogène. Je dois multiplier ici par 2. Faites attention, faites la moindre touche à l'étape. غادي يضمنش واحد فيكم بانه الاكسجين عندي هنا 6 وعندي هنا 3 دونك راه هذا هو الاكسيدون نو حيت حرقتي المرحله الاولى لي زاتوم غير الاكسجين والهيدروجين عندي هنا 4 4 جو دوا ملتيبلي بار 2 عاد تنشوف ليطاب الاولى هي الاكسجين 6 6 موازن ليطاب الثالثه الهيدروجين ما كاينش كاع الهيدروجين ليطاب الاخيره هي اللي عنده لا شارج كثيره راه هو الاكسيدون دونك ايسي لا شارج ديال هذا سي موان 2 هذا سي موان 4 حيت 2 فوا موان 2 سي موان 4 دونك اوتوماتيكمون لوكسيدون راه هو سي 4 او 6 دو موان اس 4 او 6 دو موان اس 2 او 3 دو موان جيسبر انكم فهمتوا جو ريبيت افون دالومي لي ميكرو الى عندكم دو زيسبيس وبغيتو تعرفوا فين هو لوكسيدون او لا عطاكم بليزيور كوبل وبغيتو تعرفوا فين هو لو كوبل كي رياجي دونك خاصني نيليميني هادوك لي كوبل كي سون فو دونك اش غادي ندير جيكيليبا لي زاتوم من غير الاكسجين والهيدروجين اوتوماتيكمون من بعد هاد المرحله تنشوف الاكسجين اللي عنده الاكسجين كتير راه هو الاكسيدون اللي نفرض ما كاينش الاكسجين او لا موازن الاكسجين تنشوف الهيدروجين اللي عنده الهيدروجين قليل راه هو الاكسيدون اللي نفرض ان حتى الهيدروجين ما كاينش او لا موازن لا ديرنيغ ايتاب هي لي شارج داكور دونك جوفر لي ميكرو سيليا دي كيسيون سي فو بلي مسيو الا بغا واحد واحد اي واحد واحد انا جو سوي لا غادي نجاوب على كل شيء فازي هاد لاستيست كيكون هي بالنسبه لي موليكول سيد مثلا لي زاتوم بحال اليود ما يمكنش نطبقوها علاش علاش ما يمكنش مثلا اي 2 اي موان لا ناخذ مثلا اي 2 مع اي موان لي زاتوم غير الاكسجين والهيدروجين اي جو دو ملتيبلي بار 2 الاكسجين ما كاينش الهيدروجين ما كاينش لا شارج سي سي موان 2 لا شارج سي سي 0 دونك اوتوماتيكمون لو كوبل هو اي 2 اي موان داكور اوكي Vas-y, Merci. d'autres questions, Dorian, vas-y. D'autres questions? أستاذ ما كاينش شي ميثود باش نعرفوا شكون هما شكون هما دوك لي زيسبيس اللي كيكونوا غير سبيكتاتور اللي كيكونوا غير سبيكتاتور لا والو غادي تشوفي انت هاد الطريقه اللي قلت لكم قبيله تمشيو تسطروا على لي زيسبيس اللي درنا في البدايه داكشي اللي ما كاينش في لي كوبل راه هو سبيكتاتور اوتوماتيكمون سي سبيكتاتور بحال مثلا كا بليس قبيله ما كاينش في الكوبل دونك سي ان نيو سبيكتاتور ميرسي فازي دوطخ كيسيون يلا فازي ميسي فوقاش نإليمينيو اش بليس اش 2 يعني عندي لا اش 2 لا اش 2 ما تنإليمينيوش اش 2 زو اش 2 زو دابا نقول لك كيمتى غادي نإليمينيو صافي وي استاذ كاين واحد لي كوبل استاذ تحت عليه باغازار هنا فيه لوكسيدون هو اش بلس لو كوبل هو اش بلس اش 2 اها وي لا هو اش بلس اها اي وي بيان سور هذا راه ايكيفالون اش 3 بلس اش 2 سي لا ميم شوز غادي نشرح هذا الشيء يلا فازي جو في ريبوند على هاد لي كيسيون في ليكزيرسيس نمشيو غير بشويه باش نوريكم كيفاش ديروا في هاد ليكزيرسيس هذا بغيت دابا لي كوبل اش قلنا اش قلت دابا تنمشي لي زيليمون كيميك عندي هنا ليود
عندي انا ام 1 وعندي اي 2. جو سي بان ام 1 جو في نورمالمون فير لا ديمونستراسيون هنايا نورمالمون. عندي ام 1 اي اي 2، وعندي هذا فيه لو سوف وهذا فيه لو سوف، حيت هذا ساهل. دونك اش تندير؟ لي زاتوم من غير الاكسجين والهيدروجين جيكيليبر لي زاتوم من غير الاكسجين والهيدروجين. الاكسجين ما كاينش، الهيدروجين ما كاينش، لا شارج ديالنا سي موان 2، لا شارج ديالنا سي 0. دونك اوتوماتيكمون لو كوبل هو اي 2 اي موان. اي بويسك اي موان جو لو رول ديال ريديكتور، بلا ما نعاود نفس لي زيتاب ديال لوتر كوبل، سي با لا بين. بويسك اي موان كاين لتحت، دونك اوتوماتيكمون اس 2 او 8 دو موان فا جوي لو رول ديال لوكسيدون، اس 4 دو موان لو ريديكتور. الا بديتو بهذا غاديروا نفس الشيء بالنسبه لاي 2. دونك هذا سي تخي فاسيل بالنسبه لها. انا نشوفو بي. بالنسبه لبي هنا في قلت لكم كاينين اكثر من اربعه ديال لي زيسباس شيميك، واحد جوج ثلاثه اربعه خمسه. دونك اوتوماتيكمون اش دو زو تن اليمينيو، يعني ملي يكون عندنا اكثر من اربعه ديال لي زيسباس اوتوماتيكمون هاد اش دو زو هذا ما تنديروش في لي كوبل. علاش؟ حيت استعملناه فقط بو ايكيليبري لوكسيجين، دونك هذا ما تنديروش. تنشوفوا ليليمون شيميك زان كاين هنا وكاين هنا، لا شارج ديالنا سي بلس 2 هنا 0، دونك اوتوماتيكمون لي كوبل هما زيد ان 2 بلس زيد ان، اي بويسك جي اليميني اش 2 زو بقات عندي اش 3 بلس مع اش 2. واما غادي نقول بان هذا فيه الاكسجين بزاف دونك هو الاوكسيدون، سينو بويسك زيد ان جو لو رول دو ريديكتور، دونك غادي ندير هنا اش 3 بلس وهنا اش 2. دونك نعاود، امتى تن اليميني اش 2 زو؟ الى كاينين بزاف ديال لي زيسباس شيميك داكور، دونك اوتوماتيكمون اش 2 زو، وحتى اش بلس بارفوا الى كانوا بزاف وكاين تا اش بلس اج بو ليليميني تا هو. علاش؟ لان في دوك لي زيتاب ديال ليكيليبراج ديال لي دومي ايكواسيون راه جيكيليبر اوكسيجين ب اش 2 زو، جيكيليبر اش بلس ليدروجين ب اش بلس، ممكن يدخلوا في لو كوبل بارفوا الى ما كانوش كثر من اربعه. نشوفوا سي، سي لاحظوا هنايا عندي خمسة، دونك اوتوماتيكمون اش دو زو ما دخلش. باردون اش دو زو عندي خمسة هنا، باردون اش دو زو اش تخوا بلوس هو اللي ما دخلش ماشي اش دو زو. علاش؟ حيت هنا كاينين دو رياكتيف، حيت هادي ما تنساوش بان هاد ليكواسيون هادي راه ليكيفالونت لهادي، راه بحال هادي سي لا ميم شوز. دو اي موان بلوس دو اش بلوس نو دون دو اش دو زو بلوس اي دو، سي لا ميم شوز. علاش؟ لان ليون اش بلوس راه انيكزيست با في لا سوليسيون اكوز، راه نورمالمون راه هو ليون اوكسونيوم هو اش تخوا بلوس، غير حنا بوغ نو با لوغ دير ليكريتور باش ما نتقلوش الكتابة تنستعملو غير اش بلوس، سيما غيالمون راه اش بلوس انيكزيست با. يعني لا سوليسيون ماتيان ديال لاسيد كلوريدريك واخا تنديرو ليها بحال هكا نورمالمون سي فو. لا سوليسيون داسيد كلوريدريك راه شفتو لاني ديغنيار بانه ان بروتون توجور تتلصق به واحد لا موليكول ديال اش دو زو باش تولي ليون اوكسونيوم. اذا هذا او لا هذا سي لا ميم شوز، داكوغ سي لا ميم شوز. اذا ردوا البال باللي يكون عندي اش 3 او بلوس مع اش دو زو، اي دايور علاش حيت اش 3 او بلوس؟ حيت هنا في كاينين ثلاثه ديال لي زيسبيس، ما يمكنش ثلاثه ديال لي زيسبيس يجيو من ثلاثه ديال الكوبل، عندي جوست دو كوبل، دونك جو دوا اليميني اش 3 او بلوس. بحال ماشي بحال قبيله، قبيله كاينه لاحظوا اش 2 زو فين كاينه؟ كاينه في لي برودوي، يعني ثلاثه ديال لي زيسبيس هنايا، داكشي علاش جاي اليميني اش 2 زو ايسي. دونك لي كوبل راه هما اما نديرو اش 2 زو او 2 اش 2 او 2 مع اش 2 زو، نطبق المراحل اللي قلت. هنا كاينين جوج ديال لي لوكسيجين وهنا كاين واحد، دونك اوتوماتيكمون لو كوبل هو اش 2 او 2 اش 2 زو، اي اش 2 او 2 جوي لو رول دوكسيدون دونك اي موان اي 2. نمشيو لوطر رياكسيون، هنا ردوا البال، عندي اولا الخمسة ديال لي زيسباس شيميك، ولكن ليليمون شيميك كلور يعني خصني نتأكد هنا هو الاولى، راه نورمالمون هنا اليود كاين في وحدانا وكاين في وحدانا، نورمالمون كان عليا ندير هاد ليطاب قبل من اليميني اي حاجه. تنشوف لي زيليمون شيميك من غير الاكسجين والهيدروجين، كاين اليود
كاين في اون اسبيس وكاين اليود كاين في اون اسبيس. اذا هذا مع هذا يكونستيتي ان كوب. نفس الشيء اللي غادي ندير هنايا، جو غومارك بان السي ال موان كاين هنا، سي ال لو كلور كاين هنا وكاين هنا وكاين هنا. دونك هنا في خصكم تردوا البال سي بوبلي، فين ما عندكم ان اليمون شيميك كاين في دو رياكتيف ولا دو برودوي، عرفوا بانه راه هذاك لوطخ اسبيس شيميك لي بوحدو، يعني كاين هنا جوج وكاين هنا وحده، راه هذا il va jouer le rôle en même temps de l'oxydant ou de le réducteur. Il y a CL2, radicaux le fort, le tête, ou radicaux le tête. Il y a radicaux le fort, radicaux le tête. Ça veut dire, il a un dit deux espèces chimiques qui font le même élément chimique, soit à gauche ou à droite. Ou l'autre côté, il y a un seul élément, une seule espèce qui fait un élément, le même élément chimique. Il faut bien avoir avec les bouches d'eau. Alors, il doit jouer le rôle de l'oxydant ou de le réducteur en même temps. Khasni ghir na'raf fina huwa l'oxydant min hadou ou fina huwa le réducteur. Akid, il a dit CL au moins CL2. J'équilibre les atomes de l'oxygène hydrogène. Li fi l'oxygène ktir huwa hada. Donc, hna kayna CL au moins. Ou l'autre, automatiquement, c'est CL au moins. Idan les deux couples huma CL au moins CL2 et CL2 CL moins. On va voir l'autre exemple. On va voir les femmes chez Haja et Noctea, s'il vous plaît, avant de m'ouvrir les micros. Normalement, la question E. Notez les questions à la fin, s'il vous plaît. Notez les questions. Donc, les couples, là, on a obtenu l'iode, qui est là, ou qui est là, ou le chlore, qui est là, ou qui est là. Donc, H plus ou H2O, mettez le rouge sur les couples. يعني تنشوفوا اول حاجه تنشوفوا لي زيليمون شيميك. دونك اي 2 مع اي موان هضرنا المراحل ديجا، ولوطخ بويسك اي موان اجوي لو رول ديال ريدكتور، دونك سي ال او موان سي ال موان، هادو هما لي دو كوبل. نمشيو نشوفوا لوطخ ايكواسيون. هنا ما كاينش ان اليمون شيميك من غير الاكسجين والهيدروجين، اي جو رومارك بانه عندي هنا deux espèces chimiques, on a une seule espèce chimique. Et d'un, had l'espèce chimique li bouhda joue le rôle d'un le réducteur ou d'un l'oxydant en même temps, had bouhda. Donc, on va dire H2O2 ici, on a H2O2 ici. Had bouhda, on a qui n'y juge. Donc, akid, il a dit O2, mais H2O2, on chauffe, wesh, hada joue le rôle d'un réducteur ou l'oxydant. Puisque on dit le même nombre d'atomes d'oxygène, هذا اللي عنده l'hydrogène قليل راه هو l'oxydant. Donc automatiquement O2 ici, on a H2O. J'espère que ça va l'équation. La dernière, نفس الحاجه اللي درنا قبيله. هنا les éléments chimiques soufre, كاين في جوج ديال les éléments ici ou كاين في un seul espèce chimique ici. Donc puisqu'il y a le soufre là ou qu'il y a deux espèces ou de l'autre côté qu'il y a juste une seule espèce, idem had S2 ou 3 de moins, il a joué le rôle de l'oxydant ou de le réducteur. Khass li ghir nchouf واش غادي ندير S là ou là هنا. S هذا مع هذا نشوف شكون فيهم واش هذا joue le rôle de l'oxydant ou le réducteur. Donc automatiquement on va jouer le rôle de le réducteur. علاش؟ لان S2O3 دو موا عندو الاكسجين كتير، دونك كاين S ici. ونفس الشيء الى درت نفس العمليه هنايا، جيكيليبر لي زاتوم من غير الاكسجين الهيدروجين، جو دوا ملتيبلي باغ دو، غنلقى اربعه ديال الاكسجين ici وهنا ثلاثه، دونك هذا هو الاكسيدون. دونك هادو هما لي دو كوبل. استاذ ما فهمتش هذيك F. كاين وحده فيهم F. بالنسبه ل F، F عندي deux espèces chimiques ici. وعندي هنا وحده. دونك اوتوماتيكمون هادي تفاعلات مع راسها، سا فو دير كاين اون سكون ابيل اون ديسميتاسيون، اون ديكومبوزيسيون ديال H2O2. بويسك كاين اون سول اسبيس هنايا، يعني هاديك الاسبيس راه لعبات الدور ديال الاكسيدون ديال الريدكتور في نفس الوقت. بحال الفوليت ديك الساعة في لي زاسيدي لي باز، لي زاسيدي لي باز شفتو ديك الساعة H3 بلس
H2O مع H2O HO موان. H2O a joué le rôle de l'acide ici, ou a joué le rôle de la base ici. Donc c'est un amphorite. Neuf chimes, c'est la mer. Question. D'autres questions? S'il vous plaît, pour la réaction C. La réaction C. Vas-y. Oui. J'ai pas compris pourquoi l'oxydant c'est H2O, H2O2. H2O2, c'est où est-ce qu'il fait réactif? C'est et moi? حيت اي موا اجوي لو رول ديال ريدكتور. دونك نقول لك المراحل اللي درت هنايا. اول حاجه مشيت لليود. اليود كاين في اون سبيسي سي وكاين في اون سبيسي سي، دونك صوبت هذا الكوبل هذا. ما عندكش مشكل هنايا؟ وي فوالا. دونك لوتر سبيس كي فا رياجير افيك اي موا راه اما اش 2 او 2 ولا اش 3 بلس. اش قلنا ديما اش 3 بلس ا اليميني. الا كاين كومبيتيسيون ما بين H3 plus ou H plus, alors H plus ou H3 plus. Mais chez espèce 3, automatiquement tu dois éliminer H3 plus. Kimma, il a une petite compétition avec H2O ou une espèce, tu élimines H2O. D'accord? D'accord, merci. Je sais, Benisba, la réaction B, ma femtage. B, Michel B, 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 اول حاجه لي ليمون زانك زانك كاين هنايا وكاين هنا، دونك هاد الجوج تيشكلوا ان كوبل. اذا الاولاني هذا ما عندكش فيه مشكل صحيح. وي اذا هاد الزيدان تيتفاعل مع اش 3 بلس، اذا اوتوماتيكمون حتى هو ما عندكش مشكل اش 3 بلس. خاصني غير اش غادي ندير هنايا، تنلقى بانه كاينه كومبيتيسيون تنافس ما بين اش 2 و اش 2 او. اش قلت قبيله؟ الى لقيتو اش 2 او تتنافس مع شي واحد حيدو اش 2 او. لقيتي اش بلس تتنافس مع شي واحد حيدي اش بلس. لقيتي اش 3 بلس تتنافس مع شي واحد حيدي اش 3 بلس. فهمتي دابا؟ شكرا استاذ.